اما صاحب مصور گندنا بے زوار حاجی سید غیور صاحب را بیحل ذریعہ امام حسین علیہ السلام کا بولیاں لے چوک تے زہر تعمیر جتنی سی سگے نظر اللہ نیاز حسین چاچے فیضل خان التامن کرو نعرہ تکبیر وال نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری بر محمد وال محمد صلوات بسم الله الرحمن الرحيم يا من يقبل اليسير ويعفو عن القصير إلهي عظم البلاء وبره الخفاء وانكشف الغطاء وانقطع الرجاء وزاقت الأرض وبنيت السماء وأنت المستعان وإليك المستقى وعليك المؤول في الشدة ورخاء اللهم صل على محمد وآل محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم ففرج عنا بحقهم فرجا عاجلا قريبا قلم البصر هو اقرب يا محمد يا علي يا علي يا محمد اكفياني فانكما كافيان وانصراني فانكما ناصران يا مولانا يا صاحب الزمان الغوث الغوث أدركنا أدركنا ساتا ساتا سا الأجل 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 يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين صلوات الشيطان اللعين الرجيم ما شاء الله ما شاء الله بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة المتقين والجنة للمؤمنين سبحان الله سبحان الله والنار للكافرين والمنافقين السلام والسلام على رسوله كريم أبي القاسم محمد أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله صلوا توجہ ہے صاحبان ماشاءاللہ ماشاءاللہ اے ایمان والے اس قوم سے دوستی مت کرنا
جن پر اللہ غضبناک ہے سبحان اللہ اس قوم نال دوستی نہ کرائے جنہاں تے اللہ غضبناک قد یائسوا من الآخرۃ کما یائس الکفار من اصحاب القبور سبحان اللہ اگونا دی نشانی نسیس سبحان اللہ اللہ دے آخرت تو ایویں مایوس تھی گئے اے آخرت تو قد یائسو من الآخرت اے آخرت تو ایویں مایوس تھی گئے کما یائس الکفار من اصحاب القبور ایویں کافر قبراں والا تو مایوس ہے نعرہ حیدری ایویں کافر جڑا قبراں والا تو مایوس ہوئے نا وہ کافر ہے میں نہیں پیادا اللہ پیادا میں نہیں کہے مواد سنگا میں اپنے آپ کو مومن تڈا سڑے سا جڑا علی تے مروے سا اللہ پیار ہے اے آخرت تو مایوس ہے بدنی توالے ذہنی کیڑی آخرت ہے مجھے قرآن دے وارث تو کچھ ہے آخرت ہے کیا فرمایا آخرت لقب ہے سارے قائم دا اے آخرت تو مایوس ہے قوم نال دوستی نہ کرائے جنہ تے اللہ غضبناک ناراض نہیں ناراض کی تھوڑی ہونی ہے غضبناک کی زیادہ ہو صدقے سید صدقے سبحان اللہ وطلر قوم تو روکے زندگی ہوئی واہ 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 کس تو روکے قوم اکھاں چھڑیاں نو قوم ہیں ہاں یہ واسطے تو رہن دی جھائیں صرف نو بنائی ہیں ایک قوم اتھا راوے بھئی اتھا فریقن فی الجنت ہے وہ فریقن فی السعید ایک قوم جہنم اچ ایک جنت کیا بات اوہ پریشان تھے بیٹھے بھئی آپ سیدے تھے سیدہ کو نیوے جنت اچ نا نا سید غیر سید علی بات ہی نہیں اتا دو قومن تے انہوں نے پتہ نہ کیا ہے ایک کی قرار علی ہے بھئی انکار علی زندگی ہوئی واہ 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 کیا کہہ رہے واہ واہ ایک اقرار علی ہے بھئی انکار علی ہے اقرار علی بھاوے کوئی مسلی ہے علی دے نال جنت ویسی انکار علی بھاوے کوئی سید ہے نوح دے پتر دے نال جہنم ویسی رشتہ داریاں اتھا ہی کمے ہیں عقیدہ کمے ہیں بے شک بے شک بے شک رشتہ داریاں کمیاں اب ہمیں بندہ ہوئے کتھا ہی ہوئے پی ہاں عقیدہ ٹھیک ہوئے بے شک بے شک ضرب اللہ مثلا للذین آمنوا امرأت فرعون اللہ دے مومنہ واسطے بڑی مثال ہی وے فیراؤن دی بیوی اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي إِنَّكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجَّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجَّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ مومنہ واسطے مثال لیتی ہے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأت فرعون
فرعون دے بھی اللہ کو پیا دی ہے دعا منگی ہے اللہ کو ایڑی پسند نہیں ہے آیت بنا کے رکھ سبحان اللہ پروردگار میرا کمال دیکھنا میں تیرے دشمن نال رہ کے بھی تیری نہیں ہوں سبحان اللہ سبحان اللہ تیرے دشمن نال رہ کے تیری نہیں ہوں ہن میں کوئی جنت نہ دے رب ابن لی اندک بیتن فی الجنہ میں کو جنت چی اپنے کول رکھ سبحان اللہ سبحان اللہ یہ بدلے میں کو جنت چی ونچنے من فرعون تو عمل ہے میں کو فرعون دے عمل تے اون دے تو نجات دے ونچنے من القوم الظالمین گھبرات نہیں ایسا ہے میں کو ظالمہ دی قوم تو نجات دے جیو اللہ مثال بھائی بھی دیتی ہے سورہ تحریم دی مثال ضرب اللہ مثلا للذین کفروا امرأت نوح وامرأت لوط اللہ دے میں منکراں واسطے وڈی مثال ہے نوح دی بیوی تے لوط دی بیوی واہ واہ سید واہ واہ سید جیو جیو بسم اللہ حیاتی ہوئی رہیاں رہیاں یعنی او فرعون کول رہ کے اللہ علی ہے تا عبدین من عبادن الصالحین سارے صالحین بندہ جدو صالح بندے ہیں یہ انہاں دیاں بیویاں ہیں فخانتاہما فلم یغنی عنہما من اللہ شیئا تے جنہ بے وفائی کیتی نے وت رشتہ داری نہیں بچا سکی انہاں کوئی آکھا گئے جو میں جہنم بیندے پہن تو صحیح بنجو اللہ جے کوئی ایمان تے رکھے اساں تے ذاکر مولوی کریڈٹ گنوانے ہیں نا اساں نہ ہوندے اساں نہ ہوندے باقو کون ڈسے ہا وہ ہو ڈسے آ جائیں آتش پرست دے پتر کو سلمان بنائے سلمان کی طرح آندا آئی وہ تو مسلمان نہ نے اسلام کا تعارف کوئی نہیں پہنچا ذاکر کہے بندے مولوی تبلیغی جماعت نا سن نا سن جیو جیو سلمان آدے بس سمدا آمی تے خواب اچ کہل نبی نظر آندا ہا کہل علی نظر سبحان اللہ اس قوم سے دوستی مت کرنا یہ قوم ہے بابا یہ قوم ہے واللہ لا یہد القوم الظالمین واللہ لا یہد القوم الکافرین واللہ لا یہد القوم الفاسقین سبحان اللہ میں کافران دی قوم کو ہدایت نہ کریں میں فاسقان دی قوم کو ہدایت نہ کریں میں ظالمان دی قوم قوم ہے ہر واحد دی نہ جمع ہے عربی بھرا کو آدن اخ اخی میں نے بھرا اخی دیاں دو جمع ہیں اخوان دو جی اخوات اخوان اخوات اخوان و بھرا کو آدن جڑا دوست ہوئے تو خونی نہ ہو اخوتوں بھرا کو آدن جڑا دوستی ہوئے تو خونی بھرا ہو اللہ قرآن انما المؤمنون اخوان نہیں آکھا اخوت ادھے مومن مومن دا سکا بھرا آئین دا خونی کوئے یہ گالی ہے نہیں رکھے مولا فرمانے جڑا سارے قائم دا ظہور تھی سی نا وقت جائیداد دی تقسیم نسب دے رشتہ تے نہ ہو سی عقیدے دے رشتہ تے ہو سی حق تو نہیں پہ میرے ابا اس قوم سے دوستی مت کرنا
جن پر اللہ غضب قائم دے منکنہ دے غضب نہ آکے سمجھ آ رہی میری بات قائم دے منکرن تے بارویں شہنشاہ سردار دے منکرن تے اللہ اکبر اللہ اکبر ایں واسطے تاں سب توں وڈا عملی قائم دا انتظار رکھے سبحان اللہ انتظار الفرج شہنشاہ دے انتظار جڑے سب تو وڈا سبحان سبحان بارویں دا انتظار ہر شیعہ کوئی نہیں صدقے صدقے حیاتی ہوئی حیاتی ہوئی میرے سردار دا انتظار ہاں نہیں اتھائی سائیں منظور سن شاہ صاحب قبلہ پڑھنا آئی تے میں پڑھنا آئی تے سائیں انہیں آ گئے تے میرا پتہ لگا بھی نہیں پیا آنا جی میں فون دیا کہ میں دور ہاں انہیں دو صورت ہیں پہلی صورت ہے آؤ پہ انتظار ہے صدقے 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 سبحان اللہ سبحان اللہ جیو دوجی صورت ہے سائیں دسینے جی جعفر سائیں نے محنت کی تھی نے معرفت کو آکا نے وہ یار کو یہ پتہ کر جی وہ تو دور ہے سبحان اللہ سبحان اللہ جیو پتہ لگا سی پیک کو کوئی لا کر لنگنا پیا ائی اون دے نال گل بات ہو گئی چلو سی او دور ہے تو او فلانا آندا پے اون جے نے فلانے کو کر کیتا نے میرا انتظار رہے ویسے میں تکی ہوں قائم دا انتظار ہوئے آتا ملوانے کو امام نہ سجے ہیں اپنا بڑا کیتا ہے بھائی سبحان اللہ سبحان اللہ تیرا ہو کیا وعدے کو کیا انتظار جی ہو جی ہو انتظار بارویں شہنشاہ در صرف انہاں کو ہے جنہ تریاں گال ہی سنی ہیں آپ کو امام نہیں بنایا زندگی آوی مرشد نعرہ حیدری بارویں سرکار پا زندہ باد بارویں سرکار پا زندہ باد پچھلے پچھلے حرمت تحفظ واسطے نہ پہلا اپنا بنا آپ بنایا تنا آخری آپو براہمن ہے قادیانیاں دا کیڑا قصور ہے وہ نماز کوئی نہیں پڑھ دے کلمہ کوئی نہیں پڑھ دے روزہ سارے اعمال میں اساں دور رہنے تو سہی تھوڑا انہاں دے علاقے دے نیڑے رہنے وہ ایک نمبر تو بھائی ملدی اٹھاؤں مسلمان بڑی منٹا تو سفارشاں نال کوشش کریں ان بھی ہارٹ پرابلم ہوئے تو ڈاکٹر اوہو کوئی آپریشن کر چھوڑے تو وڈی گاہ ہر شے وقت لانتی کیوں ہیں صدقے صدقے جیو رسول تو بعد بے کو رسول سٹا نے اگر رسول تو بعد بے کو رسول سڈن نال بندہ لانتی بندا ہے تے قائم تو بعد قائم کو امام سڈن نال ہی بندہ لانتی بڑا جواب ہے سید بڑا جواب ہے سید جواب دی کیڑی گل ہے مزدار ہیں
جدا رسول تو بعد غیر رسول کو اسا رسول نہیں سر سکنے بات جے کو اللہ امام من اشرق ما امام امامته من عند الله ومن ليس امامته من الله كان مشركا بالله بڑا چھو امام آدھے جب اللہ امام بنایا ہوئے او دی امامت اس کا ہی ہو جائیں کو شریک کرنا جب اللہ امام نہیں بنایا جڑا او کو شریک ودا کریں دے او بھی مشرک ہے من اشرک ما امام امامتو من عند اللہ ومن لیست امامتو من اللہ کان مشرکن باللہ اس نے اللہ کے ساتھ شرک کیا جس نے کسی ایسے کو امام کہا جو اللہ کی طرف سے نہ تھا یوم القیامات قذبوا اللہ وجوہہم مسودا اللہ دے میدان قیامت جڑے گنائے جنہ اللہ تے جھوٹ بولے نا انہاں دے چہرے پھٹ ویسے بے شک بے شک اللہ اکبر بے شک سچے سچے سید جیو انہاں دے چہرے سیاہ تھی ویسے بے شک جینے تھے ودے ٹھیک ہے نا سن واہ واہ توے لا مولا کول پوچھا کہ مولا او کون ہیں جنہاں اللہ تے جھوٹ قذب اللہ اللہ تے جھوٹ کہے بولے فرمایا اوہے ہیں جڑے امام نہ ہیں تے اپنے آپ کو سڈ ویندے رہے اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ گھبرا تو نہیں ہے میں بسم اللہ بسم اللہ حیاتی ہو بھی ازن ساری لہا چھوڑ امام نے حیاتی ہو بھی ازن جے پہ حیاتی ہو آپ شہن شاہ دی تلوار آ لے سی ہمیشہ کہنا آپ سے ساری تقریر نال کہن دے دنگ شالا سارے اپنے لے ونجن واہ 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 کوئی ہن کا مولا موت نہیں کافی ہے گھبرا تو نہیں ہے میرے آقا بسم اللہ بسم اللہ بسم اللہ ہاں اللہ کہنے دے ناراض ہے کہنے دے غضب نہ کیوں اگر زیادہ ہی پڑ گئے ہیں ٹائم ایکو جیاں چلتا نے سارا کو میں اگر مجلس بن پڑنی ہے تے موٹر وے بند چکر ہے کل میں تھا اون چل ٹول پلا دے تو واپسی بھائی روڈ یہاں درا تو 11 12 بجے بن او تو پڑھ کے سکھے لے چھ اللہ کہنے تے ناراض ہے تے کہنے تے غضب نہ کے دسا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ نماز نہ پڑ سیں تے اللہ ناراض تھی سی واہ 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 ہائے ہائے علی نہ پڑ سیں تے غضب نہ ہائے ہائے میں چھٹی دے کے تو کو لگا ونجا تو چھٹی جانے ہو نا نا میں دے سنگنا تے نہ چھٹی ہے نا میں دے سنگنا نا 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 تے نہ چھٹی ہے نماز نہ پڑھ سے چوڑے ناراض تھی سے بے شک نہ پڑھن تے دور دی گل دیر نال پڑھن نال ہی ناراض تھی صدقے حیاتی ہو حیاتی دیر نال چپڑ ہونا وقت ہی ناراض تھے بعض روایت لعنت ہی کی گئی ہے اچھا بھائی او کیڑی نماز دا کہ گئے اثر علی نماز کو جڑا جان بوجھ کے لیٹ کرے اللہ اکبر خود تے لعنت ہے اللہ اکبر اللہ اکبر کاک نہیں بچدا اثر علی نماز وچ کیا ہے اثر علی نماز درمیانی تو بعد چن تو پہلے صلاۃ الوسطی ہے تے میرا چھو امام ادا ایدیا چار رکعات تھئی ہی میرے ڈاڑے علی دی وجہ تو اوئے ہائے ہائے اوئے ہائے حاضری چار رکعات ہی نہیں تھئی ہیں نسبت ہے نا زہر دیا چار مولا حسن شہنشاہ دی وجہ تو اثر دیا چار مولا کائنات دی وجہ تو مغرب دیا ترائے پاک سین دی وجہ تو عشاء دیا چار بادشاہ حسین دی وجہ تو جیو جیو سبحان اللہ سبحان اللہ جیو جیو یہ صلاۃ المستعان مولا کائنات دی مولا امیر المومنین جلد بارے اللہ قرآن چیا کہ حافظ والا صلوات والصلاة الوسطی
اوئے تے ساری نمازاں دا خیال کرے تے جڑی درمیان ہی ایں دا چوکھا خیال کرے واہ واہ جیو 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 درمیانی نماز مرشد علی بے شک اس واسطے عصر دی نماز واسطے آ کے کوئی دیر نہیں کرنی بے شک سبحان اللہ سبحان اللہ ایں وچ تاخیر عصر نہیں بلکہ ای بہن روایت وچ پوچھے کہ مولا 50000 سال دا جو نہیں ہے اے مومن کو چوکھا ٹائم لگسی فرمایا جتنی دیر وچ نماز عصر مکمل کرے نا جتنی دیر وچ نماز عصر پڑھدا ہی نہ مومن کو 50000 سال دی ایو کچھ ٹائم لگسی جیڑا عصر پڑھے ہی نہیں نماز بہت ضروری ہے بڑی ضروری ہے علی تو زیادہ ضروری نہیں نماز ضروری ہے لیکن علی زیادہ ضروری ہے نماز ضروری ہے علی زیادہ ضروری ہے نماز پچھو ہی بھیجی بن سکتی ہے علی آپ کو پڑھنا پوندے نماز واسطے ستے پئے بندے کو اٹھاون تو روکا گے اس واسطے نماز واسطے ستے پئے بندے کو نہ اٹھا سکتا نیند رچو اٹھائے دا بندہ کیویں کہے گا نماز واسطے ستے پئے بندے کو نہیں اٹھا سکدا علی واسطے موئے دے وی مونڈے ہلاونے مولا زندگی کرے تو نماز واسطے ستے پئے بندے کو نہیں ہلا سکنا علی واسطے کوئی کوئی مونڈے ہلا کے آخر مونڈے اسماء فہم سن سمجھ ہوں آدھے پے نہیں انہوں کو دسے جو علی میرا امام تمام ضروریات دین دا پوچھے تے تمام ضروریات دین دا انہاں کو دسنا کوسی جیڑی جیڑی شے ضروری ہے نا انہاں دا او پوچھے تے او دسنا کوسی جیڑی شے ضروری کوئی نہیں نا انہاں دا کہیں پوچھنا ہے تے نا انہاں دا دسنا کوسی ابو عباس تے عالم دی قسم ہے نماز وچ علی تے اون دے پتراں دا پوچھا ہوئے سی زاکرا مولویاں دا کہیں نہیں پوچھن میدان قیامت کئی لوگ ایسے ہو سن جنہاں کو نماز تے نہیں پوچھی ہونا میں پتہ اگلی گال میں نہیں کہیں سننی نہیں تھا ہوں کلپ کٹی جو بجنے جو کہ تھوڑے کٹے ہیں ہاں ہاں میں کھڑا آگا چٹے نہیں کو کھڑا آگا
میدان قیامت وچ کئی بندے معرفت ایسے ہو سن جنہاں کول نماز دا نہیں پچھے ہونا صدقے صدقے جڑے ماں دے پیٹ وچ مر گئے نے واہ واہ جیو جیو واہ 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 انہاں کول کوئی نماز دا پوچھنا نہیں بولو نہیں پوچھنا نہیں نا جڑے سال تے ٹھیک مر گئے جی مہینہ تے ٹھیک مر گئے پانچ سال تے ٹھیک ہے حد نو دا سال تے ٹھیک مر گئے جی صدقے صدقے جیو جیو انہاں کول نماز دا کہے نہیں پوچھنا علی دا پوچھنا بے شک بے شک انہاں کول علی علیہ السلام دا پوچھے منے اور اپنی اولاد کو علی علیہ السلام دا یاد درس کو یہ باہر کچھ غیر ملک بھیجے ہیں ایئرپورٹ تے اون دے کنے لگ کے رسیندا نہیں ودا ہوندا اتھاں لاسے فرانا آیا کھڑا ہو سیا اوندا اے نمبر ہے وی جیو جیو اوندے نال رابطہ کریں جیو تے پہنچ ونجے جیو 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 اولاد کوئی دسایا کر جو موت آونی تے متھے علی دے لگنے زندگی آئی جیو جیو جان یار جیو سجا جیو واہ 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 بہت علی علیہ السلام دا پیار نہ بالاں دے دل وچ رکھیا کر انہاں کو علی علیہ السلام دسایا کر سنو پیو ماں دی کیتی ہوئی گال اس واسطے معصوم فرمائے اس سے قبل کہ اغیار غالب آ جائیں اپنے بچوں کی فکری تربیت کر لو بچپن کا علم ایسے ہے جیسے پتھر پر لکیر انہیں کو عقیدہ میں تو دسے نہ اپنے بالوں کو کوئی دسے تو نہ دسے ہاں انہوں کو دسو بالیں بھئی علی دا تواڈے کول پچھے ہونے علی علیہ السلام دا جواب نہ دے سو تے پھر ادھر اکٹھے نہیں رہیں گے مال ہے میرا تواڈا پوترا تھی گیا کال انہیں لینے چ پے گئے خاندان اس مال ساڈا میرا بھانجا فوت ہویا بابا وہ تو بیچارا جہنم میں چڑھ رہا ہوگا کیوں اس نے علی اور ولی اللہ نہیں پڑھا بیٹا میں نے کہا اس نے بھی پڑھا بابا اسے کس نے پڑھایا جاور نہیں اے او گال ہی میں تو بال کو موقع تے ٹال دیتا اے او گال ہی جنہ جواب میں کو ترائے سال نہیں آیا صدقے صدقے یہ ہونے حدیث پڑھی مہینہ تھی ہے پاک سینڈ دے عام دے دینا سے وہ تو میرا دل مطمئن تھی گئے تو بعد میں وہاں کے چیٹ نال اپنے بالوں کو ڈسے میرا مولا دا ان اطفال شیعتنا من المؤمنین تربیہم سیدتو نساء العالمین سبحان اللہ پر میرے مومنا دے ساڑے شیعہ دے چھوٹے بال جڑے بچپن وچ مر ہوئے نے نا انہاں دے عقیدے دی تربیت ساری ڈاڈی کریں دی مومنان دے جڑے چھوٹے بال مرون ان سارے شیعان دے انہاں کو عقیدے دی تربیت ربیہم سیدہ سلام اللہ علیہ سیدت النساء العالمین اللہم صلی اللہ محمد انہاں دے ظاہر ہے انہاں کو عقیدہ ہی پوچھے ہونا ہے نا انہاں کو عمر تو نہیں پوچھے ہونا انہاں دی تربیت ساری جدا کریں دی پاک سینڈ سیدت النساء العالمین جن دے بارے پوچھا گیا کہ اپنے زمانے دیا عورتوں دی سردار ہے پر میں نہیں ہوں مریم ہی جیڑی اپنے زمانے دی عورتوں دی سردار ہی میری بطول اپنی ماں دی بھی سردار سادات مومنین نے جڑی میدان قیامت تو کو جلدی علی
کنسیشن ملنی ہے نا تھکے تے نہیں میں بیٹھے صاحب والے پاس ہی میں رخ کردا پیاں اے جڑی جلدی والی کنسیشن ملنی ہے بھی جلدی جلدی اے انہاں کو بھیجو بھائی یہ جیڑا پروٹوکول تے کنسیشن تے رعایت ملنی ہے نا یہ ملنی بھی رسول دی دی وجہ ہائے کہ میری سین ہوئے تو مالک اکس یہ سبب ہونن بہانے ہونن سین تے بہت دور دی گال معرفت یہ وقتی طور کوف تھی دی پال یار کو فوت تھی ہاں بنا دے بارے تے بندہ آکھ سکدا ہے نا بھی گناہ دی وجہ تو فوت تھی نظر لگی اس تے فوت تھی کیونکہ اے تو وجوہات زیادہ ہیں موت دیاں جی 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 حیاتی ایک نظر بد تے ایک گناہ دی وجہ جی اللہ اللہ فرمائے تباہی موت مرن والے دی تعداد تھوڑی ہے گناہ دی وجہ تو مرن والے دی تعداد زیادہ ہے بالاں دے بارے بندہ سوچے اندے جو بال تے گناہ ہی گناہ پاک کیوں مر گئے اللہ اکبر اے بچے میں جانے قیامت وچ جنت دے دروازے تے کھڑ ویسا مالک اکسی عقیدے والے امتحان او ہے جڑا تواڈا ہو گیا ہے عمل توڑے کول پوچھنا کہیں نہیں جنت دے دروازے کھلے پے وے ونجو پے مال اکسی نہیں جتنے تھی سارے والدین ناز اللہ اکبر اچھا اتنے تھی جنت نہیں ون حجاب قدرت کی آواز اسی آواز نہیں پین تو رت ماشاءاللہ حجاب قدرت کی آواز اسی کہ انہاں دے والدین دا حساب کتاب جلدی کرو واہ واہ تاکہ بالاں کو کھڑنا نہ پو واہ واہ اللہ اپنی عدالت دی چی کہیں دے پتر دا کھڑنا برداشت نہیں کریندا ہائے پتہ نہیں کہندی عدالت وچ محمد ہائے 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 اللہ عیسائیں دا اختیار دسا میں ہوندا کون رسن والا جڑا کوئی میں کوان دے ان نبی صلی اللہ علیہ والہ وسلم قال رسول الله صلى الله عليه واله وسلم ان الله تعالى بعث الخلائق من الاولين والاخرين نادى منادي ربنا يا معشر الخلائق غزوا ابصاركم لتجوز سيدة نساء العالمين على الصراط فرمایا اللہ عرش دے تلے پوری مخلوق کٹھی کرے سی عرش دے تلے مالک دی طرفوں مناد ندا دے سی نادا منادی ربنا من تحت عرش ہی یا معشر الخلائق او معشر علی اکھی بند کرو صراط علی پل تو محمد دی دھی پہ گزر ابصارہم سارے اکھی بند کر فتجوز سیدۃ النساء العالمین علی الصراط بی بی لنگ ویس لا یبقا احد فی القیامت الا قطع بصرہ میں انہا بی بی حالت اچ لنگ سی جو بی بی کو کوئی دیکھ نہ سن سی الا محمد و علی و الحسن والحسین والطاہرین الطاہرون من اولادہم فانہم اولادھا ایدے بابے تو علاوہ ایدے وارث تو علاوہ حسنین شریفین تو علاوہ تے قائم تک جڑے ایدے نسل پاک دے امام ہیں انہاں تو علاوہ حسین کو دیکھنا کہیں
فائلا دخلت الجنة بقیا مرتہا ممدودن علی السراط دی رسول دی سراط تلی پول تو لنگ ویسی تی بی بی دی چادر دا ہی حصہ رہے ویسی باق چادر دا تارفن من ہو بے یادہا وحیا فی الجنة و تارفن فی عرصات القیامة او چادر دا ہی گوشا میری سین دے ہاتھی چوسی وحیا فی الجنة بی بی جنت دی چوسی و تارفن فی عرصات القیامة بی آہسا عرصہ معاشری چوسی فیونادی منادی رب لا اللہ دی طرف ایک مناد وط ندا دے سی یا ایوہ المحبون علی سید آتا او کن گئے او بطول دے وفادار تعلقو بے احداؤ بے مرتحا سین دی چادر دے جڑے دھاگے نا ان دھاگا کو پکڑو یہ صراط علی پل کو لنگڑا ہوئے فلا یبکن محبن سیدتا بی بی دا کوئی حبدار نہ بچسی حتی تعلق بے خطبت من احدا بے مرتحا جو سارے کہیں نہ کہیں گوشے کو پکڑ کے گزر بس حتی یتعلق بہا اکثر من الف فیام و الف فیام ہزار ہزار فیام دیا ٹولیاں لگ ہوئے سن تیرے مولا تو پوچھا گیا کالو و کم واحد فیام واحد مولا ایک فیام اس کتنے ہونے فرمایا الف و الف ایک لکھ بندہ کروڑا لوگ انہاں کو زیادہ لگ ہوئے سن یون جونا بہا من النار جیڑے سین دی چادر دی وجہ تو جہنم تو بچ ہوئے سن میرے استاد مرحوم تے سوال ہویا کہ بلا سلمان جیاں بھی سین دی چادر کو ہاتھ نہیں لا سکدا گل پوری دے نیچے ہی بیٹھی ہوسی بڑی میں حدیث ہے حوالے نال میں دامنا سلمان جیاں بھی سین دی چادر کو ہاتھ نہیں لا سکدا یہ چادر دے دھاگا تو کیا مراد ہے انہاں فرمایا چادر دے دھاگا تو مراد کوئی کپڑے دے چادر دے دھاگے نہیں این دور دا خوش عقیدہ سید ہے کم از کم جڑے خوش عقیدہ مومن بیٹھے ہو نا کہ ایک خوش عقیدہ سید نال واسطہ این دا بڑھا کے رکھو بے جڑا اتھا ہی انتظار کرو سادات مومنین اللہ سارے سبب پڑھے سی وہ کیوں بڑے سی جو محمد دی دھی کو کھڑنا نہ پو جینا کھڑنا اللہ برداشت نہ کریں نہ وہ ترے گھنٹا تو زیادہ کیوں کھڑی رہی ہے ایویں مسجد کوفہ وچ بہ کے اپنے ہتھاں تو دیکھ کے علی روندا ہا فرماوے نا کیا فائدہ تو نے ید اللہ ہون دا تو سہی ہاوے تے وت وی مریندی رہی ہے حسین دا جڑا احترام ہے نا وہ 12ویں شہنشاہ تک سب تو زیادہ جڑا احترام ہے نا وہ حسین دا سب تو زیادہ بلکہ میں ایویں آکھاں کہ آئمہ کو جہاں دے درداں دا سب تو زیادہ غصہ ہے وہ میری حسین بارواں شہنشاہ آئی تے جناب مولا قیام فرمے سن تے سب تو پہلے تے آسن تے ڈاڈی دی قبر تے ڈاڈی دی قبر کھول کے اکسی میں کو ہن دسنا حسن حسین کو تے نا وی دسا میں کو دس کائے کائے مار رہی ہوں کائے پاسا زخمی کیتے یہ جڑا 14 دا مزاج ہے نا اے اپنے مصائب کو مصائب سمجھے دے نہیں اپنے مصائب کو مصائب نہیں سمجھے دے ہاں بابا ایک روضہ خان مولا حسن دی شہادت پڑھ کے آیا تے گھر آن کیا کو آج میں یکی شہادت پڑھ دی تھی وہ سام کیا تے مولا خواب بچا کے جھنک دی تھی پر میں ہکتا ہے میرا مصائب پڑھا نہیں
واتادا میں یقین پڑھ مولا میں چھوڑی کیڑی زہر پڑھیے ٹکڑے پڑھن جنازے تے تیر پڑھن کبیا مصائب تے نس مولا دے میرے تے نہیں مولا تے نے جنازے تے تیر تے نے مصائب پر میں انہاں بھناواں دا مصائب جنہاں لگ دے ڈٹھن تے نے جگر دے ٹکڑے تے نے مصائب نہیں مولا دے انہاں دا مصائب جنہاں ہتھاں تے چھلن مولا تیرا کیڑا مصائب ہے فرمایا ان میرا وہ ہے جڑا میرے سامنے میری ماں کو مارا ہما کائل سجے ہاتھ مرے دی ہئی کائل کھبے ہاتھ مرے دی ہئی پیا دی ہئی نہ کوئی میرا پھرا ہے نہ کوئی میرا مام میں آکھاں تو کہ سائن کجڑا ارمان ہے نا او مولا دی بے احترامی دے پوچھ دی بیٹھی ہے یا علی اے بندے توارے تے ہون سلام نہیں کرے نا سیدہ دے میں کرے نا میں نو جواب نہیں دے بی بی یادی ہے یا علی میرے جنازے تے ہونا میں جڑے میرے بابے دے جنازے نہیں آئے کیوں آخس سیت پورا لے پیو مر ونجے پتر جنازے کھڑدا ہے کل خامی چگو اگو بہندا ہے تھی نہ جنازے کھڑدی ہے نہ کل چماندی ہے لیکن جنہ دیگے رہ لے پھر آبار والا ویلوات کھان کے پوچھنی ہے اپے دے جنازے بندہ چوکے علی دفنا کے ولے بوئے دے کھڑی آئی آدھی آئی آلی راش چوکھا سیانا نا روح ساتھ بندے سیدہ دے نروہ تیرے پیو دے جنالا دوچھی صاف کوئے نہیں یا علی نویل تو سجنالے پڑے حسین فجر ٹائم پڑے حسین شام تائی پڑے حسین راتی بارہ وجہ جنالہ نتھی حسین قائن دھی مر ونجے بندہ سجے خوے اطلاع لیل قائن قوالیل در مامن دھی مر گئی پیرے تے اجرے کیا دیا میرے کوئے اونے جنا اپنی مرضی نال ماتم بیٹھ کرے نے ماتم واسطے ہچا ہونا سوکھا کئی کمزور تے ہچا ہونا سوکھا سیت پورا لے ٹوٹی ہوئی جہاں تو ہچا ہونا بہو اوکھا میری سائن ٹوٹی ہوئی جہاں تو ہچا ہے ایویں بے ہاتھ نال ملائے سیدہ نے ہاتھ کیوں مننی آدھی ہماری قبر تے آسو سیدہ نے سادی رول نہیں جمعے دی راگا ناغا نہ کرے کتنا بات سے سیادہ نے قرآن چاہیا سا جتنے تین مقشی بیٹھا را سا بی بی آدھے قرآن تک آدھے پھرے تا حسین چاہیا بی بی آدھے جتنی دیر میرے حسین کو میری کبیار دے سویا اکمال
ربانی حکم نتا ہے کہ میں سائن دے مصائب پڑھ تکیا لیکن بی بی دے مکھ دے تے نہیں میں کچھ 27 سال ٹھیک ہیں مصائب پڑھ دے میری جرات نہیں میں کہیں غریب مومن کو آکھا اٹھی وان امیر المومنین دلے کیا دی رنجا نتی وے تا اٹھی وان سیدہ کیوں اگے باندھی مسلے تے آئے جملہ سمجھائے صحیح باندھی مسلے تے آئے منہ میں دو کر باندھی آئے میں پوچھ جائیں کوئی کام میں ادیاں وے نہیں بابا دائی تلو دیکھنے سوابے سیادہ دے ہوئے کیوں آدھیے اٹھی ہوئے نیا دیئے ٹائم تھوڑا ہے جتنی دیر تو بیٹھے رہا سے اوہ نہیں آمنا ایک جملے چین دی شہادت پڑھاں ایک جملے ٹائم پورا تھی گیا چین دی شہادت یہ خلاصہ ہی ہوئے صحیح رائے جمعہ دیو سانی مدینہ دا شہر سین دا جنازہ تے چپ دری چٹی داری دی قسم جنازہ چاور تو پہلے علی تھیاں دے بہت ودا ادب دروائے نا پتہ کیا ہے کل لگے جنازہ چایا میں ایک باوالی چائے دوجا سلمان تریجا کم دے ہتھ نال سین فضا چوتا باوا چاوانا لے دوائن کاٹ چھوٹے ہیں تلیاں تے مادا میات ستر قدمات جنازہ کے بی بی آگے یا علی مانا جنازہ رکھ چا سیادہ نے کیوں رکھا دیا تلے دیکھ مرا اسے آئے لکھا تمہیں آگے دیر کن گئی ہے جب آت بار چاہیے گا کوئی سجو مارے ہاں رکھا تا جیوے کیوے مون تا نکھا چا رکھا دے مون ایک کھنا تو سامڑی دا بند کفر دے آپ کھلے دا کیوں ہاتھ نہیں چیندی پاسے ہر بندے اپنے اپنے خاندان دے جنادے ہر بندہ اپنے اپنے کھار دا کوئی نہ کوئی جنازہ ذہن اچھ رکھے تا میں وین کراں دیاں سڑنیاں نہیں پونیاں ہتھاؤنیاں پونیاں علی آجا میں دٹھا ہے یکیان میری حیاء والی نہیں آئی فرمین الاسل حسین تری بہن کیوں نہیں آئی حسین تیرا جمتہ مار کے آدھے اوہ چاہ دی ہے پر توانے تو شاڑ اوہ کھولنے والن میت چلائیات شہنشاہ دے قدمت ونج لگیں مولا دی نالا انال مس ہوں انجڑے ماتم پہ کر گیا ہوں یہ مولا رون دکھنا ہے
برقا پیران دی ہاتھ رکھ کے آدے مولا تو رو دے کھڑے مسلمان نچ دے کھڑے میں کو آنکھاں نے علی کو آئیں سالا پیغام دے ہاتھ کھول جے میں تنو بیٹھے ہو وانی آق حسن تے بابے کو اسا کیوے کرنی تارا تے مارا سا دے مردہ کو اسا حسن دی ماں کو مارا او ظلم تو باب نہیں آبے ورے مصائب نہیں ہوندا ایسے ماحول وچ لیکن میں دے دا پیاں مت کہندا آخری سال ہوئے مت کہندا آخری جماعت دی شانی ہوئے جناداری چیاں دے میں اسی 27 سال دا تجربہ کئی تیاری تے رونن کئی وچھوڑے تے کئی مقتل تے کئی بازار دربار سن کے کئی اوہی آبانن جڑے پرتے قرآن جنازہ پہنچے علی روندا روندا مٹی تے بہ گئی ہے سلام